اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. ادکام ڈیر او درانو محترم و عزت من و سپنگیرو مشران و جوانانو، جملہ فلاحی سیاسی سماجی مذہبی تنظیمنو سربراہان، دکام ڈیر و غیورو میڈنے و جوانانو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. یقیناً تو ستم زحمت در کڑے دے بران و ساڑو ری زیاد دے خود قوم یو ضرورات وی. از اخبل و خبر و آغاز دی مولا کائنات مولا امیر علیہ السلام اخ کاول نا کول غوڑم چگا اخبل و حسنین تا آخری وقت کے نصیحتن ارشاد کئی چتاسو اخبل و امورو کے نظم پیدا ہو کوئی، اپنے امور میں نظم پیدا کرو. یقیناً دی مولا کائنات دا ڈیرا مختصر جملہ او ڈیرا مانخیز دے او ڈیرا درانا دے ڈیرا وزندار دے. زب دا ویم سولیا انداز کے بویم تو سن بو پختنا و قوم سمیو قوم یو کنیو کمو یو قوم یو الحمدللہ، کمو یو مرکز لرو الحمدللہ. نبی اپو کور دے چھو دا قوم اندورا منظم آوی، پو کور دے چھو دا قوم کی یو نظم و ضبط آوی، پو کور دے اندخ قوم کی یو ڈسپلین آوی، یو طریقے کورا پو کور دا قوم کی وی. کبیا مو خدای دے نو کی دسے زخبل الفاظ بیا و پاس خلام، مو قوم نیو یو حجوم دے، بیا حجوم کی ہر چھ جائز دی، حجوم کی ہر چھ کیدائشی، ہر چو ہجوم کی خپل مرضی وی، چوک زندہ باد نہیں آئے ہوئے، چوک مرد آباد نہیں آئے ہوئے، بے ہجوم کی دو خبر سے تمیز نوی، دا تمیز دا مہذب شونا دا تہذیب الحمدللہ دا ہمیشہ پرا یہ وہ قوم کی وی. دی باندی مفاخر کو الحمدللہ میو منظم قوم یو، میو تہذیب یافتہ قوم یو، الحمدللہ میو تعلیم یافتہ قوم آئیو، الحمدللہ مو قوم کے ڈیر غیور و ڈیر میڑنی و ڈیر درانا و ڈیر وخیار مشرانہ لرو. دسیان دے چھ دا کرما زب ویم چھ زنن تو سو مختوی لڑیوم دا موسط لی دے نا، دا مخ کی دا قوم دا کرما دا خورا ہمیشہ پر دختوری ای دغ مشر ای دغ زوان ستلی دے الحمدللہ نن پورے دا نظام متنن حوالا شوی دے. و انشاءاللہ دا پو مخ کی اندی طریقے سرا دا قوم باستو دا خور باستو انشاءاللہ اتفاق و اتحاد نماوی لیو جزب آئندہ دس نیم چی اتفاق و اتحاد دے ہو الحمدللہ دے. دے خدای دولا سے امامو دے اہل بیت و کرام سرا دا گی منبرگاہ دخ چت لون دے آٹول قوم دے دخ قوم آٹول ذمہ دار چگا جان تے بھی حوالی سے ذمہ دار یائی اگا یہ وہ تنظیم حوالے سے ذمہ دار دی اگا اے وہ قوم حوالے سے ذمہ دار دی اگا اے مو پارلیمنٹیرین دی اگا اے مو قومی مشران دی جوانان یو الحمدللہ ننا دخچات لان دے بالکل اتفاق و اتحاد سرا خلوص سرا ناست یو و ہمیشہ پر بندس انشاءاللہ متوسو خپل قومی خبرے تا خپل قومی موقف تا ہمیشہ پر اندسی کنو. قومی مشاورات اور ڈیر ضروری دے ٹک دے مو واضح مدری دے موجودہ حالاتوں کے خزو الحمدللہ خپل قوم کے سپنگری و خیار درانو مشران لرام نظب پکار دے ماتا چزد دسی قومی مسائلوں کے دسی حالاتوں کے زو قوم رو گڑام خپل مشرانو نا خپل جوانانو دوستانو مرگلو نا یو خورائے یو خامشورا یو خود تجویز مختراشی اغبان دی مخ کے بیا عمال وشی او موویلیان دسی ہو. روزے کی ماں خبر اکڑی وا عید ریزی ماں خبر وکا سو خپل روان حالات و دپارا کم دخ قوم سرا چیلنجز دی کم مشکلات مو مخ کی کسو یا کم مشکلات و باندے انعید للہ بذات خود تشریف فرما دے ناست مدغ اجتماع کے انجمن ارکین بناست وی تجمل اغا داتا تشریف فرما دے. دو سابقہ دو کالو کے انتہائی خپل کوشش کھڑے دے وی خبر حل کولے دا پارا وی مسئلے حل کولے دا پارا سوریا کی دو دکھ پل حمات کھڑے دے. اس آغا کور مختب تلل دی اگر دا پارا چھ طریقے کور اپنو کو چل احمال ضرورت دے دی دا پارا مدہ تو سو ٹول قوم تا ٹولو تنظیمو مشرانو تا تکلیف پیر کھڑے دے تو سو واورو
ازکه مو مکاور کمشرانو ته هر یو مشر انتهایی ذمہ داری سره خپل یو رائے یو اظهار خیال وکو وغه د پاره ز غوړم سو یو قومي عملی جما دیتا ویر کو او مخ کې ونی مزال وکو زب زمنا نیو خبر وکم بیا خپل ایجنډی طرف رسم څو جغرافیایي حالاتو باندې کوم ایمو تاسو سراوند ده د کورما کتو سو وخت سوې لکه اغرو مانس کې یو جام یو پلې حیثیت لري چارې ګستر کې وګړو لګي مشرق او مغرب ته څورا د خمان څو چارې ګد پروت ده زب دوایم صدا تورای او بنگا خدا قومونه پکار دے سمو جغرافیائی حالات نیا نظر وی او دغو حالات نہ پکار دے دا قوم او دے قوم ذمہ دار خلقہ پکار دے سمو بخبر وو سمخ کے حالات کے عزب دایا ویم دہشت گردی او فیکٹر سٹار تشکیلو نہ جڑے گی خدا دے نو کی سبیا دسے 2007 حالات تم چک بوزی دا خبرے پا ساؤت کے پا نارت کے پا میران شاہ تو سو خبرون آواؤ روئے آلتا دی حکومات سو پوزیشن دے آلتا لائن آرڈر سو صورت حال دے زب ویم چاگی حوالے سرا ننا کورما الحمدللہ دیرہ محفوظ دے و زب ویم دی حوالے سرا کورمی کے ننا آمن آمان شتا دے اہل سنات قوم سرا امو مسائل دی زب ایجنڈے ترسم اغنیا بے انشاءاللہ خبر قوم مو غوڑو دا سیوا قومی حکمت عملی وی ایوا مرکزی و قومی و پالیسی وی یو لائح اعمال وی اگو مشرانو تا یو سوچ فکر ویر کو چرا تو سو یا لگ احساس پیدا کوئی کتو سو غوڑو چو کرمی کی امن وی کتو سو غوڑو چو کرمی کی یو مستقل و پیدار امن وی نگو حل دا دے سا آغا مسائل سا غای تو پرایا ایوا خطرہ دے و مو دا پرا دیر خطرہ دے نپو کار دے سر سوی اگو مسائلو تا تو مشرا خپل قوم سره اندسه کینا یو قوم خپل اعتماد واخلا پکار دے سبیا غنی ما سره یو طریقے کار نی خبر وکا چا غم مسائل پکار دے مخ کی حل شی او خدای دنو کی سو مو یو اور بیا ای جنگ طرف ته لوړ شو کوشش مداوی خپل وخت کی بو پرا کوشش کو خو سب دا وایم چامن غوړو غیرت سرای غوړو کسا موت دسی زب دا وایم چه دی بغیرته والا امنه موتا ضرورت نشتا امن غوڑم خپل قوم پرا مسائل و حلا غوڑم خپل قوم پرا حکومت نه غوڑم ریاست نه غوڑم دی دوی ذمہ داری دیتا حل کبی بی ووری بی و سرکینو بو رچی بو زب و ویرسام مشر بو سرکینی جرگا بو قوم خوی مسائل و حل پرا مقصد بداوی چه مسائل حل شی پرا منطرقی سر حل شی ایزاد سر حل شی کل اکمی خبری کی امو قوم امنا دے غوڑا میں امو قوم مسئلہ دسی حل شوچا کی امو قوم ایزاد دے امو قوم مطمئن دے امو قوم شران مطمئن دی انشاءاللہ اغشی نے انکار آنا کو اغن مخ کی زید آنا کو اغی خبری نے مخ کی خدای دنو کی سمو بدمنی آنا غوڑو دے مو ٹول کرمی تا ٹول ریاست تا و ٹول حکومت تا و ٹول اہل سنت قوم تا دغه مرکزی ممبرگانا یو پیغام دے سمو دا دویام دریام وارد سے دا خبر از دوہراو قوم و اندی پار دوہراو قوم چاگوی تا دا خبر ورسی گی دین علاوہ لکہ مو عرض وکو جغرافیائی حالات خن خی قوم یو عزت وستا خبر قوم نن مسر مشکلاتی کنویز قوم مجبر پتحت قوم بدمنی دے زد سے آیام دی موکے باندے اٹول قوم نمائندگی قوم اتو سو اٹول خبر حکومت دسے زکول غوڑم چز بشمول خالیا دی بائی پاس واقع پورے سابقہ سورا واقعات شوی دی چایا چارخیل کے دے اگا پا پیشاور کے دے اگا پا صدی کے دے اگا ڈاکٹر رکیا کیس وہ سرا تری منگال دے استزان و شہدہ و پورے حکومت تان انصاب غوڑم اور ٹول و واقعاتوں کے ملوث عناصر وخیا چزے قوم تا اندر لوڈ سپیکر نہ وخیام چپلنکے وکی کی پلنکائی شریکو پلنکے کی پلنکائی ہو ز تاون تا بالکل تیار یم اٹول قوم طرف نہ تاون قوم سورا کی خپل اگو خال کو باندے اکسڑی باندے زغتا توری نیا نیا یم زغتا شیانا نیا یم سو اگا بے واقعی کی دسی ملاویسوی چگنا بو قوم تا مسئلہ جڑی گی لاس ونے نہ کی گدوں تاون قوم خو مشروطی قوم مشروط اون دسی قوم سو سابقا واقعات شوی دی اگوی کیا متاغا چہرے
لگی وقت ہے تو سور خلق نیولی دی تو سور کروئی کری دے چزخ پل قوما پاگی خبرے مطمئن قوم انشاءاللہ بیدا ٹول قوم بیدا ٹول مشر بیدا ٹول جوانان انشاءاللہ حکومت تو سزدہ کی خبرے کی تاؤن تا پرا پرا تیاریوں زد دین آباد دک بائی پاس وکین آباد شریف خروٹی وکین واخا دک آخری وکی پورے ز دا خبرہ نخ پل منلی تا تیار یا منی پو کام منا شام چا دا وکیا وشو و نمالومو عجیب آگون تا خبر دے دورا ریاست کی دورا ادارو کی دا چوک دی چا دا وکیات کئی و چنگی کی گی ویلی کی گی پو کار دے چی دوی نشندہی دو وشی سمو دا علاقہ پر آمن وسطو ایوی وکی اصل ملزمان ما ویلی دی بائی پاس وکی کی تاون تا اخ صورت کی تیار یا سماتا اصل ملزمان و اصل چہرے و خیا بنیتے بنیاد باندھے کروائے تھا بالکل نئے امتحان سے تو سوچ فکر کے یو ٹارگیٹ دے تو خام خو آغا سڑائے رکھ لے دگی وکی کی ور چوی مو سر ظلم کوے دخ قوم سے ظلم کوے ویلی چا اصل سڑائے تم ہونا پٹاوے تی مونا بچاوے موتے وخیا چا سی قوم تا وخیا ہم زتا سر تاون وکم دے مو یو قومی موقف دے مشران تشریف فرما دی دیر ذمہ دار و خلق منس کے زدہ خبر قوام و اٹول وکیو اٹول وکیو پرا پرا انصاف غوڑم و اٹول وکیو کے ملوث عناصر موت وق ہے او موت معلوم کا انشاءاللہ دا قوم دا تورائے قوم بو دا مرکز بو دا تنظیمون بو انشاءاللہ تو سرمو ہارے وے مسئلے کی بیا شان بشان وے لوڑو تاون بکو پرا پرا بکو دین علاوہ کما دہشت گرد عناصر دس خبروں واورو اور اقزائے تخال رچی کورمی کی رچی لنکائے تشکیل جوڑ شو حکومت و ریاست نا مطالبہ قوم سے دے تو ذمہ داری دے صدا خلق سنبھال کا بالکل سنبھال کا ماں وہ حالات و تبو نہ سے سزا دا قوم بے دے 2007 تاریخ دہراؤ کی چوک دے تشکیل دے چوک دے کم تو اندر رغلے دے ریاست دے تو فینس لگوالے دے تو سرا لا انفورسمنٹ ایجنسیز شتا دی الحمدللہ دا ریاست کے دیرے مستنا دی داری دی سکا کور کئی دا ملک تحفظ دا پارا خپل حفاظت دے دا بارڈر دے دا سرحداتو تز مواری و تانے تحفظ دے خپل قوم ہر صورت کی غوڑم کہ ما قوم تا نقصان ورسی دو نمو اول پختن بتانوی اول پختن ایتان قوم صداغا دہشتگرد عناصر اگر چی تدی مالتے ختم کا مالتے کرش کا زوی کورمی روڈ دغن وخلا او دا واضح ہے آیا روڈ دے سرکار دے روڈ دے سرکار ملکیات دے دے ریاست ذمہ داری دے تری مینگل نواخلا غزگڑی نواخلا چپری و ممو خوار و انگو پیشاور پورے زو روڈ تون محفوظ غوڑا تون محفوظ غوڑم چھتے موتا ان ضرورت ہے الحمدللہ آلتا بدا مرکز و انجمان و ٹول قوم انشاءاللہ تاون بکو حکومت دا سر قوام تاون خود تحفظ ذمہ داری تا دے ای تو خپل ذمہ داری دے پرائے کا چھتے موئے قوم ذمہ داری دے انشاءاللہ غابز دا سر قوم پر قوام چھتے موئے مشران و پارلیمنٹی دن ذمہ داری دے انشاءاللہ غابز تو سر مغز ہے کہ مغز پلیٹ فارم باندے پر کوی اس لگ اصل ایجنڈے تب روشم تو سو ڈیر انتظار وکو باہر خلق پہ لوٹ دی معذرات گوڑم دری پوائنٹ ایجنڈا وا لینڈ کمیشن کے سابقہ دور کے عنایت للا تو جم لگا و سرا ٹول قوم مشران و انتہائی کوشش وکو کمیشن منظور شو کمیشن چورا کور وکو زد دسے آیام پکور زیدہ کی خبر لگ بالکل صفا الفاظوں کے سادہ الفاظوں کے وضاحت قوام س نتنا سابقہ دور کے غالباً کما سر اختلاف نہ کئی نتنا دخ کمیشن کر کر دگے نہ عنایت اللہ مطمئن وہ کزا پختنہ ہو کو عنایت اللہ نوست ہے نہ وہ مطمئن ویلی نہ وہ مطمئن اے ما قوم تعاون وہ کو ما پیوارڈ کی تعاون کرے دے کمیشن سرا ما کمیشن نہ دے وسار کرے مطالبہ آئی موا الحمدللہ دے دے کوششنو سرا منظور آشو ما علیزائی قوم ونڈی خیل قوم پو گزگڑی کے پکونج لزائے کے تعاون کرے دے خدا کمیشن سے مخ کی لوٹ دے اگوئی سرا ہیچ قسم تا تعاون نہ دے شوے دس یو دے ولی دی صدا کیمرا دے دس تا لگا ولی دے کنا ای دی مخ دا کونج لزائے و طرف تا تاو کا کسا حکومات دے تو کمزوری دے او زدا دا سی ایم تو سوار ٹولو دے ایم از سابقہ کمیشن نا دیگر کر کر دگے نا چورا پوری زور کی پویام
څنګه نیت للو نو مطمئن اندس زیا غنا مطمئن نه یو صفا خبره کوم اوسا اگر انی ول وشو اگر کی دوباره نوټیفیکیشن وشو خا نوټیفیکیشن کیا لگ چال کړی دی کسے دوی سوچ دا دے سارا دخ قوم کی الحمدللہ نہ تو پڑھا لکھا خلق شتو نہ دخ قوم کی چپ پا انگریزے پیے گی صرف تد پو پیے گی تو خپل مرضے سے یو شای جوڑ کو او ماں انہیں دوبارہ یو ورے بیا غلوے لیکلی چھ دی امپلیمنٹیشن کمیشن کسا نیاز محمد استاز ناست ہے زتنا لینڈ کمیشن غوڑم دو ماتا امپلیمنٹیشن کمیشن رکھئی امپلیمنٹیشن کمیشن مطلب داشو سابقہ کمیشن کا چھ فیصلہ کڑی دے غد دوی امپلیمنٹ کی زت اس نے پختن قوم حکومت تو نے قوم سابقہ کمیشن ترشیوی شپیگو میاشتو لاسو میاشتو کی ایک کم جو فیصلہ کڑی دے کم جو تو موتا مسئلہ حل کڑی دے چغاب تر اچھے نن بے تو موتا امپلیمنٹ کوئی بالکل نہ دے شوی ہر یو کور تو نیم پر خلے دے بالکل دا ادورا یو کام کور کڑے دے وہ نیم دو پریخ لو آگا کور دا نیم پر خلے دے بالکل اگنا تو سکپ کو کور اگلے بشارے کی مانس کے دا موتا کمیشن کوئی تو موتا دے گیدو پیوارڈ والا خبرہ نیم پر خلی دے گز گڑائے کنج لیزائے خبرہ تو نیم پر خلا بلش خیل تو سارا ٹچ ندی کڑی اسی غوڑا مند سے کتم و سارا مسئلہ حل کوئی تو مخلصی تو خپل ذمہ داری ریاست پر کوي نمو سے دس پر آکا سو بالش خیل یو قوم دے او ہمیشہ پر تنا مسئلہ دے زو غوڑم دا چو دا خبر تما سرا پیوارڈ نہ شروع کئے تی مسا بالش خیل نہ شروع کئے ایو طرف نے سے شروع کا بل طرف تا رچا سور ایمہ قوم طرف نہ تاؤن دے انشاءاللہ قوم بو خو تا سرا دے اہل سنت قوم طرف نہ چیتا مسئلہ دے اگا تخپل بندوباس وکا گا مسئلہ تا ٹھیکا زو یک طرف خبرہ نخپل من لیتا تھے اور یوم نیز خپل قوم نے خبرہ منا شام دے مو یو قومی موقف دے پکار دے سو کمیشن دی مدخ قوم مطالبہ دے ای مو دا ڈیمانڈ دے سو دا وقت کے سورا ٹائم مو سر دے پکار دے سو دا مسئلے کمیشن پزرے کہ غزات مال پزرے سابقہ فیصلہ جاتو امسلہ جاتو پزرے پکار دے دا مسئلے خیر طریقے سر حل شی ویلی سے جنگ دے وی مسئلے حلا نہ دے خو کا تو سر بل قوم تو نہ کئی نظر د دس آیا چی اکتر پائی خبر من لیتا بیا میا تیار نیو دی باندې ان شاء اللہ قومی مشران میوا جرگا خپل حساب سرا جوڑا کڑی دے ان شاء اللہ آگے جرگے نشست با نند دو بجے مو غوڑو چا وے تبٹھلی بنو نہ مشران تو وشی ذمہ دار مشران دی اٹولو قومو علاقو نمائندگی بھی انشاءاللہ پرابو بھی ورکے چھپ نظر انداز نہ کی گی آغا دکینی انشاءاللہ آغا مشران و آغا جرگے بزرے بو غالباً 17 تاریخ باندے سورہ موتا انفارمیشن دی جیو سی سے براوان دے ندا قومی مشران مبٹول انشاءاللہ آغا سر دا خبر آلتا اخ فورم باندیا انشاءاللہ اندی انداز کی وچتو اندی انداز کی بھی انشاءاللہ دی قوم خبر کی جی بسم اللہ خبر زد دغه موجوده کمیشن کې چونکی د څلور غټي مسالې دا کمیشن موجود ده زد د سیاسي ایجاد کړبلې ته سپینټل نه خنمو سه چا دوا ده نه چا دوي منلې تا تیار یم کسه ځنه شونه خ زخبلا ډیسپیوټ کول نه غوړم خلک به موسه کوي کنه اب خلک به موسه د پرشینا را دوا کوي زخه پرشینا نه چا سه دوي کولې تا سارا تیار یم نه اب بل خبره ده کمیشن جو کو موجود ہے انشاءاللہ دا بندی طریقے سے رکھو سوشل میڈیا تر چم مرگلی انتظار کئی خبر از وائنڈ اپ کوم المنز ٹائم آ کی گی سوشل میڈیا کے زر ٹول قوم نا دیر آداب سر ادا گزارش قوم زد اخپلو جوانانو دے غیرت دے میڑن توب انشاءاللہ قائل یم احترام قوم قادر قوم سو یقیناً جوانان دیر میڑنی دی یقیناً دی جوانانو دیر قربنی دی زد دسی آیام چخپلو شہداو ادخپلو زخمیانو اگو زخمو دیگو وینو احترام کی گی و ہمیشہ پر اب انشاءاللہ کی گی
سوشل میڈیا حوالے سرا موجودہ حکومت قوم کے اندرونی یو خلبشار یو انتشار زین سے روان دے داد دخ قوم مستقبل دوپارا انتہائی زیاد خطرناک دے کسر ترشوی میاشتے کے دو درے واقعی و دو درے قسم خبر دسے روغ لے چنا انتہائی زیاد خطرہ وا قوم کے ننت نچ انتشار پیداوشی زب دوائیں داد مشرانو یو کردار و داد قوم او ذہین و فتین و خلق یو کردار و چگو یو خ کردار ادا کو یو لچک مظاہرہ و کاغ مسلام و خی طریقے سر اخبل کے ایو بل موقف مواورد و مسلم و حل کے کم انہیں ضد کڑے وائے یو مو کڑے وائے یو بل چو کڑے وائے یو دگی خبریں اس طرح وانا دے دگنے زب دسے ویم سی یو توسو ضد وکو یو مزید پوکو کس دک کے قوم کے نن بتنا ڈیر غٹ خلا پیدا کو ڈیر غٹ نقصان بو کو آغا نقصان نن رجے پورے مدا دخ قوم تا چون نہ دے رکڑے زد دس ایم سے دگے سوشل میڈیا غلط استعمال واجی نہ روان دے سموئی وہ پل پخ پل کو دخ قوم نقصان گزارش قوم خدا دو پارا اہل بیت و پارا توسو کدے قوم خدمات کول غوڑوئے نز دا خبر اوال گزارش کوم بیا ورست دویم خبره کوم سو دی سوشل میڈیا غلط استعمال کس دی وہ شخصیت خلاف خبره ایک قوم سیکریٹریز پا کول زد دا سی ایم سو موقع با چیز پا کی گی کس دی ما ایزات ای توسو ایزات ای ما خپل سارا ایزات شتانا چا دا قوم ما سارا نوی ای ما بی چی ایزات وی ای ما بی صورت شخصیت وی زد صورت گوڑ سارا یام کا یوم خو توسو واجی نه یم د قوم او د مرکز واجی نه بوم کته مو ته سپک نظیر کای ته مو ته نه کای کسا دا ته د مرکز ته او د قوم ته سپک نظیر کای ته د خپل مشر ته سپک نظیر نه کای ته د خپل قوم ته سپک نظیر کای اوس انده سی آیم کای یو ذمہ دار سره خپل ځوان ته سپک نظیر کای دوه دغه ته نه کای دوه ټول قوم ته کای ایتو نه مندګیا کو خو لګ احساس پیدا وکو پکار دے صدا شونا بان شینا نه بار پکور دے سے بانشی بالکل غلط خبرہ سپک خبرہ چوس پکول چوسی زیاڑی کول زد سے ہم سے لگ سوچو کو دی مو سنگی دی پلی و قوم نے مندگی کو داشی نہ ختم کوئی دویم خبر ادا قوم چنن مشران تو کم کینی کم جرگا جوڑا شیوی دے اکی ٹول قوم نے مندگی دے انشاءاللہ اگا وہ بقیدہ تحریری صورت کی انشاءاللہ دی سوشل میڈیا حوالے سرا کم قومی سفارشات روشی اگا وہ مرتب شی جوڑ بشی قوم ٹول اتفاق کو اتحاد سرا اگنی وہ ٹول مشران دس ہاتھ کئی اگنی مو انتظامی سرا خبر کری دے من نہ گڑو سا حکومت سرا ریاست سرا دنشو نہ متصادم وی الحمدللہ مو یو قوم یو تعلیم یافتہ یو جاہل نہ یو زب دی پیغام آئین و قانون سی آئی سورہ موت اجازات زو قانون آلا اس کی نخلوں زد ریاست امور آلا اس کی نخلوں بالکل نہ خلوم خو ریاست نہ خپل قوم دو پارا تحفظ ہر حوالے سر غوڑم دیمو بنیادی و آئینی و قانونی حقا جڑی گی نو اغم سپارشات بھی انشاءاللہ آلتا سرکری سطح باندیا اگوی اندوز کئی وزو دخ فورم و سطح سرا اغا سپارشات بو اندرونی قوم دو پارا بھی و اغا سپارشات بو دی اہل سنت قوم و ٹول کور میں پارا با یو تجویز بھی الحمدللہ وہ اہل سنت قوم نہ اندس تعاون غوڑو پکار دیا گویا اندس سنجیدہ مشرات کی نہیں ایوا خبر و کی وہ پکار دیا کہ خبر کی مسرا اتفاق و کی چکر میں کے سوشل میڈیا واجنا پکار دیا سو انتشار پیدا آئندہ نشی دے ماں سوشل میڈیا خبر دین علاوہ حال یا کم کرائسس پیدا شو اسے لگ وضاحت و قوم کنے وکم نو ماتا پاتا تے ستو سو بو پختنا کوئی تیرا یو ذمہ دار ہے سیاست و خبرہ ویل سکیپ کرا اتنا مخت لوڑے زد دسی آیام مشرانو اجازت سرا دوی مونا مخ پکی گی کم صورت حال پر کا ایم این اے سے بیوا خبرو کا قوم پو مزاج آغا زب داوائیم چزن شنا بنو ٹیک یو الفاظو ہیر پیر بو دیوا جنا سوشل میڈیا یو ٹرائل یو کمپین وچ لولو مو قومی موقع دا دے دی خبر باندے چز بحثیت قوم توری بنگش بشمول جملہ قوم دا خبر مو دس کہو سدالتا دے زینبیون نچ برگیڈ شتا نیچ وجود شتا نیچ تنظیم شتا نیچ دفتر شتا نغتا چ فنڈنگ کی گی زد دایام چ ریاست کئی وا فیصلہ خسی دے پاکستان حساب سا ہوئی خپل نظیر سا وکسی
ایک کور میں خبر ہے سکوم سکور میں کے لگا ڈیرا بدنیتی آور کے شامل آ دے ٹھیک دے بدنیتی دے کلے اوشی وجود نشتا تو ونی ویلے پو بندی لگائی ضرورات سو دویما خبر ہے سکوم سکوم سو زینبیون کا ذلک وضاحت و تشریح وکوم زب اخپلا بحثیت جلال دی بی بی منون کے یام دی مولا حسین پیروکار یام دی مولا علی پیروکار یام تو سماتا نن آباد کیا یو چتیو زینبی یام تماتا یا چتو حسینی یام تماتا یا چتو حیدری یام دا ٹول تورائے قوم دی حوالے سرا عقیدے اعتبار سرا نظری اعتبار سرا الحمدللہ مٹول دا شیو دیکھی سے شک نشتا یا آغا کسان سا آغا لوٹ دی وے عقیدے پا تحت یا آل تاو دی بی بی حرام دفاعی گڑی دے اگا نن رغل دے پر امن شہری حیثیت سر اکبر میں کی وقت روی اگا دے سٹیٹ خلاف نہ دے اگا دے ریاست خلاف نہ دے اگا دہشت گرد نہ دے اگا مجرم نہ دے اگا تو جرم نہ دے کڑے زی نہ نہ دفاع قوم سبیلیا قوم وہ ہمیشہ پرے قوم دادی دخ قوم دخ مرکز ذمہ داری جڑی کی جزر اخبل و جوانان و دفاع و قوم اخبل و جوانان و موقع بیان قوم تو وہ تا دہشت گرد نہ مایا تو وہ نے غلط نما ماں کی گدا اس وقت سے آیا ہم کیا پہ آئیو نمکاس سغا نہ دے زی نبیون حوالے سرا اگر وہ کار کی ملوث دے پر کہ وہ غلط کار کی ملوث دے کس اگر تا دمودہ اٹھول قوم غلط نہیں آئیو ایک غلط سڑیا مجھے تا دفاع نہ کڑی دے وہ نہیں کہو نہ موزوان دے ریاست خلاف دے وہ انشاءاللہ نہ بدا تو رائے قوم دے ریاست خلاف ہوئی نی ما قوم کے دہشت گرد تو وہ ان شاء اللہ نہ بدخ قوم کے دہشت گرد وی دفاعی ما بنیادی حق دے اگا بز خپل و سرحدات و دے خپل نموس دے خپل خور دفاع ہمیشہ پرا اما سپنگیریا کری دے اما مشرا کری دے اما جوان کری دے وہ ان شاء اللہ آئندہ بیا کئی اندین زخپل خبر ختم و مزانہ شروع شو آخر کے تو سو ٹول قوم ٹول جوانان و مشران و ٹول و تنظیموں ز یو اور بیا شکریہ ادا کوم کم مشرانو انتخاب شوے دے جرگے دو پارا المن نباد